حسین خصوصیت و نه خصوصیت چیزی که گا اولیاء چه گا پیغمبر چه دی خصوصیت تو مت که دی خصوصیت تو که امام حسین دارن 40 زره 40 روز 40 حسینی یعنی امام حسین شهادت گتونس به گبنا 40 دینی گبنا دی تاریخ کو منای بچا دی من نمی جام چا امام حسین 40 منای بچا حتی پیغمبر گرامی اسلام توسلا حضرت علی توسلا امام حسن ودون تمام ائمه کن لدی خصوصیت کو و دی صفت کو شامل مت کہ جز امام حسین علیہ الصلوۃ والسلام میں اور انشاءاللہ خداوند عالم شاید دی راز دکتو امام حسین دی 40 کو باقی جب چستنو کہ دی قیام امام حسین کو کہ انبیاء کنی تمام هدف کن اولیاء کنی تمام هدف کن زندہ جب چستنا دی مشن کو جاری جب تمینا 40 سوسنن کہ دیرین یران آتھوں کہ لاکھوں کروڑوں می عراق سرزمین کی جنگ سے یا حسین یا ابا عبداللہ یا حسین زن جنگ سے جن سب دلیل ان کے امام حسین دی نہضت کو واقع ایک معجزے کے من سبب انسانیت و بشریت من